الله الله تعالی چره لا اله نشره بل سوک حجتنا پورا کون کے حقدار دا بندگی اللہ مگر دا یو اللہ دے الحی ہمیشہ جون دے دے القیوم انتظام والا دے القیوم قائم دائم دے انتظام کون کے سنبالخ کون کے القیوم نظام چلون کے دے لا تاخذہ نرازی پد باندے سنتن پریشانی ولا نوم او نخوب سنتن پرکالی د خوب جٹکے ولا نوم او نو خوب رازی لهوش تے دا پارا ما غصو فی السماء دے چو بسمانو کری او ما غصو فی را دے چو بسما کری منزل لذی سوک دے آغا سڑے سوک دے آغا کس یشفاو چه سفارش بو کی منت جولی بو کی عندہو دد پا دربار کے عندہو دد سرا پنیز دد اللہ بیزنی مگر پوکم داللہ مگر پوکم دد یعلمو پوئیگی ما پاسبانی بین ایدیم فاغت چمخ کے ددوی ندی وما پاسبانی خلفهم چرست دوی ندی ولا یحیطونو دوی نشیرا گیرولے بشین حسیو سیزو من علمه دا علم دا اللہ تعالیٰ الا بما شاء مگر اغا چل اللہ تعالیٰ غوڑی ولا یحیطون نشی معلوم ولے بشین یو سیز یا ولا یحیطون دوی نشیرا گیرولے بشین حسیو سیزو من علمه دا علم دا اللہ تعالیٰ الا بما شاء مگر اغا چل اللہ تعالیٰ غوڑی وسع کرسیو وسع زی کڑے دے کرسیہو کرسی داغو السماوات والارض اسمانونو اوزم کتاب وسع فراخ دا کرسی دا اللہ تعالی اسمانونو اوزم کتاب ولا یعودہو نستڑے کی گی اللہ تعالی حفظہما پساتن دے دوارو باندے حفظہما وساتن دا دوارو بانے وہو العلی العظیم دا اللہ تعالی دیر لوئی دے العلی دیر اچت العظیم دیر لوئی دے